چوبال عقابان دو بازو کشا، بزن رقیبان از زمین بر هوا، بباش با دل و جسم و قوی که این میدان نماند تهی. با خاطر تهی نمادن میدان دوستان عزیز اکنون برمیگردیم با این مجمع بزرگ ورزشی، انکترش مرکزی آمادگی المپی دسته های منتخب جمهوری تاجیکستان که در همین جا مشق میکنند. این چمپیونات جمهوری تاجیکستان در نماد گشتن جدا است دوستان عزیز که حالا منظور شما میگردد. اکنون رقابت های نیمه نهایی است. دو پهلوانی که حالا با میدان برآمدند، یکی رسولوف سعید مختار می باشد، پهلوان نامدار که تحت راهبری خالنظر طالبوف تمرین گرفته است. و رقیبی او از کنج سرخ کبود، من معذرت میخوام، یا که منای کبود ببر کرده است. این پهلوان امیر حمزه اسلاموف می باشد که در ناحیه حصار تحت راهبری اعظم رسولوف مشق ورزی کرده است. اعظم رسولوف یکی از پهلوانانی بود که در نماد گشتن جدا گشتن هنر نمایی میکرد. و فاروق صابرов برای کم فعال بودن این جفت هر دو را طریق دستان شیدا نشان میدهد. آفرین، کار دیگر شده است. تماما امروز فعالی داوران رو ما میبینیم. اکنون شروع باز داور حجمه میگد، این جفت با هم وصل میشوند. سعید مختار هجوم میکند، رقیب خود را رها میکند، از این دوتر میگیرد. و سعید مختار باشد دائما در پای جستجوی رقیب است. و فکر میکنم این الکی دومین شیدو است برای رسول اسلاموف نشان میدهند. و سعید مختار پیش میگذارد. در دو تاتمی دو جفت مبارزه میبرند. جفت دیگر نیست، در تاتمی دیگر در وزن زیر 81 کیلو است. و این هم قسمت های نیمه نهایی تلاش برای برآمدن با قسمت فینالی است که نبرد است. در این به خاطر یک نظر است که در تاتمی دیگر مخلصان صدا بلند میکنند. آجا اینجا اسلاموف لد برداشت. من از کارگردان خواهش میگم لااقل لحظه میشد. بله آفرین. اکنون با کرامت الله حکیموف مبارزه میبرد. دوباره فاروق صابرов حجمه میگوید اول نبرد پهلوانان 81 کیلو زیادتر میشود. حالا اکنون برعکس حال در اینجا امیر حمزه اسلاموف هجوم میکند. امیر حمزه اسلاموف پهلوانی ناحیه حصار است، تحت راهبری اعظم رسولوف یکی از پهلوانان گشتن ملی شهرتمند تاجیک تمرین کرده است. حالا سعید مختار اکنون گریبان و دستی رقیب را داشته است. شاید برای اجرا کردن اصول هجوم میکند، اما هجوم کردن او خطر هم دارد. در اینجا اسلاموف نیست، برعکس اصول های او بعضا کار میکند، دست رو نمیگذارد. سعید مختار هجوم کرد میکند و ببینید یک افتیدن خیلی هم ناقلای برای سعید مختار بود. حالا مردم میگوید مختار را احتیاط باش. حالت تکرار را میبینیم. اشتباهی سعید مختار لگش پا بود، انقریب با وزری، اما وزری اینجا تماما نبود. حالا دوباره اسلاموف امیر حمزه سعید مختار رسولوف قهرمان جمهوری تاجیکستان در سال 2016 در نماد گشتن جدا وزن تا 73 کیلو. امیر حمزه اسلاموف دست را به سعید مختار داده است و خودش دیگر کاری را انجام داده نمیتواند. رسولوف دانشجوی دانشکده تربیت جسمانی به نام جهان پهلوان سعید مومن رحیموف است. پدر او نیست، در این دانشکده به حیث معلم کار میکند. حالا هجوم های طرفین فاروق صابرов نظارت دارد. وقتی اساسی حدود کمتر از 1 دقیقه دیگر باقی مانده است و سعید مختار فعال است از روی نتیجه شیداهای رقیبش. اسرار رسولوف پدری او یکی از سابق پهلوانان ناحیه واسع ولایت ختلان.
در تمه دیگر باشد حقنظر نظرов با رقیب خویش کرامتلو مبارزه دارد. حکیموف این نبرد هر دو جفت برای راحت به قسمت فینالی است. انا اینجا پدر لایق شیر علیف یکی از پهلوانان نورست و همچنین پدر پهلوان معروف تاجیک سوپیدین خلیل زاده نشسته است. دو والدینی که در تربیت کردن فرزندان حالا خیلی معروف هستند. مخصوصا سوپیدین خلیل زاده در قهرمانی جهانی گشتین سامبو برنده مدال برنجی. همین پدری که در بین نشسته است. دوباره اصل پهلوانان است. سعید مختار اکنون دستو گریبان رقیب را خوب داشته است و رقیب نیست بعضا حالتها در هجوم است. گالوسکو فرا میرسد. بله نه بعد جمعه است. وقتی گالوسکو فرا رسید آنها باید سر اول مچه شود بعدا حج میگویند. فاروق صابرов اشاره دارد با امیر حمزه اسلاموف نزدیک باش تا اینکه گوشتین شروع شب قشتی و تر گردد. اکنون اصل این جفت بار دیگر است. تلاش اسلاموف رسولوف هم خسته شده است. کمی خود را رها میکند است و ببینید اکنون در اینجا امیر حمزه بسیار هم حرکت های جالب را به کار بردانی است. این پهلوان شهر حصار نه کار در پارتر با سود این پهلوانان جنبست نمی شود. دوستان ارجمند مخلصان سرشماری ورزش ما گزارشمان را مستقیما از چمپیونات سراسری کشور در سال 2019 آید چنین طرزی جودو در وزن تا 81 کیلوگرم منظوری شما کرده ایستادیم. واقعا هم امروز در شهر دوشنبه جشن گوشتنی طرزی جودو است و بهترین پهلوانان اینجا هنر نمایی دارند و همین طریق ما سعید مختار رسولوف را در سبقت وزن 81 کیلو برای راحت گرفتن به قسمت فینالی صمیمانه تبریک میکنیم. هم فکر میکنم نوابسته به اون که ساعتی 2 به فکرم آزمایی های پیشکی انجام یافتند تا ساعت 4 من تمام این مخلصان باز انتظار شدن که یعنی شاهدی این سبقت ها باشند. اکنون باز در گلیم مرکزی کریموف و رحیموف آزمایی را آغاز کردن. رحیموف با لباس های کبود در یک انتظار شما و کریموف با لباس های سفید است. دقیقه اولی سبقت سنشی طرفین هر دو پهلوان هم کوشش میکنند که طرف های ضعیف و قوی یکدیگر را پیدا کنند تا اینکه در من بعد توانند از اصول فنی خویش استفاده برند. در اینجا ببینید حالا اکنون برای پهلوانان سوخت نیست میسر گردیده است که با قسمت نیمانی های راه یابند. مخصوصا همین سروش کریموف این پهلوان دست پروری مکتب ورزشی ناحیه جبار رسولوف دهه زرافشان است که در آنجا کمربندی به خصوص تحت راهبری شاهین گلوف تمرین میکنند. این پهلوان پیراهن کبود پوشیده است ولایت سوخت است و در همون مکتب ورزشی کمربندی به قول دیگر خیلی خوب تمرین گرفته است. حالا رقیب را نیز از مرکز میدان بیرون میبراید چون درباره وزن تا 90 کیلو گفتیم. کامرون کارلیکوف یکی از پهلوانان نامدار ناحیه یاوان است مبارزه برد اما متاسفانه کامرون کارلیکوف باخت. اما در ناحیه یاوان گوشتین خیلی همروش کرده است به خصوص در آنجا تالار ورزشی پهلوان پروران ماهر که تحت رهبری بهرالدین جورخانوف است یعنی پهلوانان اصیل را تربیت میکند. و حالا اکنون میبینیم که در اینجا نبرد این سروش کریموف
бар муқобили рақибаш чӣ гуна аст. Суруш Каримов ҳоло доштан ҳарду Фарух Собиров барои камфаол будани ин ҷуфт аллакай як бор онҳоро огоҳидааст. маротибаи дуюм ҳардуро мегоҳонад. дар ҳолати огоҳонидан пас навбати сеюм хансоки маъки мешавад. бояд аз ин хотир онҳо эҳтиёт бошанд. дар он ҷо бошад, дар татами дигар бошад. акнун Оятуллои Қамар мубориза мебарад. хеле фаъолона. Суруш Каримов Або Назриев ҳоло набарди паҳлавонон шурӯъ гардидааст. фақат Суруш Каримов аз паҳлӯи рост ва чап медорад барои баровардани Суруш. инҷо кӯшишҳои паҳлавон Каримов аст. ава воқеан ҳам қуввозмои ин ду паҳлавон феълан дуранг аст ё худ мусовӣ аст. яъне ҳарду ҳам натавонистанд аз имкониятҳои дар даст дошта на Раҳимов на Каримов истифода баранд. барои ҳамин ҳам рефери марказ Собиров маҷбур шуданд ки ба онҳо ду маротиба барои заиф куштин гирифтан огоҳӣ диҳанд. ва ҳоло албатта баъди огоҳии дуюм гирифтан барои ҳар як паҳлавон хеле ҳам мушкил мегардад, зеро дар ҳолати огоҳии сеюм гирифтан бояд ғолиб маълум шавад. барои ҳамин ҳам ҳоло то фарҷом 1 дақиқа 21 сония дигар боқӣ мондааст ва ин кафкубиҳо барои гилеми дигар аст ки паҳлавонон хеле ҳам зебо усулро истифода мекунанд. дар он ҷо Оятуллои Қамар гӯштин мегирад. бубинед акнун дар ин ҷо Суруш Каримов ҳуҷум дорад. рақиб дасткашӣ мекунад. ҳоло он чанд навбати дигар буд. Комрон дар ин ҷо Каримов каме рақобати бардуруғ бурд. ава ин лаҳзаро албатта Суруш Каримов хубтар кор мекунад. ава Раҳимов бошад каме дасткашӣ дошт. ҳоло бо бубинед дубора акнун барои набард бурдани паҳлавонон ҳуҷумҳои тарафайн аст. паҳлавонон хеле хаста шуданд. ин фақат ин усулҳои бардуруғ мегӯянд. ложная атака мегӯянд рӯзҳо. яъне дар ҳолати ду маротиба офарин ипон ана вилояти сухт Суруш Каримов дастпарвари клуби варзишӣ ё мактаби варзишӣ ноҳияи Ҷабор Расулов дар ин ҷо ба қисмати инҷо эълон карданд. инҷо Раҳимов ба фикрам ҳаводан кали бибинем хулосаи доварон чи аст. на уҷо дар табло ман хоҳиш мекардам пешниҳод 100% ҷои дигар Раҳимов дар инҷо Каримов Суруш Каримов дар он ҷо низ як аҷоибот аст. бубинед анагин Суруш аст. партофташ 100% ипон аст. на ӯ дигар ӯ ҷои аввали нафтиш аст. дигару давомаш чизона мана Суруш аст ку. бале ин ҳолати камарбандӣ ки дар борааш сухан кардем камфаъолии паҳлавони Кабут ҳоло нишон медиҳад ана акнун дар ин татами вобаста аст холӣ будан мо вобаста аст холӣ будани татами рақами 1 баъдан ба татами рақами 2 мегзорем. ин ҳам ба хотири боридагӣ хотири шумо аст дӯстони азиз ки бубинед ҳоло ваз хеле мушкил шудааст. ва дубора дар ин ҷо аз ҷониби Оятуллои Қамар нест набарди хеле ҳам қавӣ аст ки мардумро ба шавқ хезондааст. ҳама аз ҷои бармехезанд ва ин набардро тамошо мекунанд. ҳатто телефони мобилӣ ба даст гирифта ин лаҳзаҳоро рӯи навор меоранд. анакнун мубориза дар чемпионати ҷумҳурии Тоҷикистон нест анқариб шурӯъ шавқ аст. аз қаҳрамони ҷаҳон камӣ надорад. ана ин аст шӯҳрати гӯштини миллӣ ава маънову умуман шавқу шӯри ин риштаи бобоӣ беҳуда яъне таърихи халқи тоҷик дар шоҳномаи хеш Фирдавсӣ
وصف از قهرمانی مردم تاجیک نکرده است. هر آن کس که به گوشتی نبرد آورد سر مهتر زیر گرد آورد. انامین است گوشتی، انامین است نبرد آوردن به گوشتی ملی که امروز مخلصان را جای نشست نیست. باور دارید حالا مخلصان دیگر نمیدونن در کجا نشینیم، همه جمع آمدن و تماشا میکنن و حلاوت میبرند. دوباره آیت الله قمر هجوم، ببینید پشتی سر میکند، این نوبت نیست و از تمام دیگر شده است. این نوبت اکنون ظریف نظریف را هم مجبور کرد داور درجه بین المللی را که به نزد سرداور بیاید. انامین آیت الله قمرش انامین است. حالا حالتی تکرار را تشکر فیروز بختی بگفت فارس هم کسبی موکی حتی از دیگر جا این پرتوفت را تمام شاین گلوف لحظه روی نوار بود، یعنی اون اینجا استادی یکی از فینالیست ها یک نازکی بود که این پهلوان حالا هم احساس نکرد است که بله این پهلوان آیت الله قمر اولین دستش رو کنترل کرد وقتی که هوا دادن. حتی هجوم از طرف آیت الله قمر بود، پهلوان سفید گرفت. و هرچند ناراضی است ولی در اصل او در خط حالتی تکرار رو ببینید. حالتی تکرار بله حالتی تکرار رو ببینید در اینجا پهلوان احساس کرد در اصل خیلی خوب از اصول استفاده کرد. این واس حالا اکنون ظریف نظریف رو مجبور کرد که در نزد حیات داوران رود و حیات داوران چی خلاصه کردند. این حالت البته داوران معلوم کنند ولی دست رو کنترل کرده است. ببینید حالا من هواداد نگاه کنید، هواداد نگاه کنید، باز دست رو کنترل کنید، نگاه کنید. من عجایب پرتوفت است. این خیلی پرتوفت ها بسیار کم میشوند. باز دوباره سه باره در اینجا خیلی حالتی بسیار هیجان است، پر هیجان است در اینجا. حالا ظریف نظریف اشاره میکند که باز گوشتین گیرید. انامین کمربندی رو پیشه کرده است آیت الله قمر. بله دست پروری یکی از مربیان زیکایف میگویند در اینجا پهلوانی که کیمانو کبود گوشتین میگیرد. دست پروری کلوب ورزشی کنه گورگاستین پهلوان. حالا شروع شوکین جفت
برای راحتی المپیک برای قسمت فینالی خیلی زیاد است. شیرافغان است در اینجا. این آیت الله قمر است و شیرافغان گوشتین دارد در اینجا. اوه اکنون در اینجا شیرافغان آنارش بلند شد. بله سردارов شیرافغان از کلوب ورزشی اکان گرگ در اینجا هنرش را بلندتر نشان داد. در اینجا آیت الله قمر لط داشت. پایش قبلا برای من ابراز کرده بود که پای من لط برداشته است، من گوشتی میگیرم. اما ببینید که تالار ورزشی کانی گرد اکنون شیرافغان سردارов را نیز تربیه کرده است. این پهلوان سنگین وزن توانست که با قسمت فینالی راه یابد. اکنون دوستان عزیز در وزن تا 90 کیلو پهلوانان سنگین وزن عریق‌ترش سردار را شیرافغان با رقیبش حق نظر مبارزه میبرد. با سروش کریموف من معذرت میخوام تلاش در وزن 90 کیلو رستم باقیوف نیست. حتی با ما زنگ میزند که پیشگویی میکند گر اینجا چی بود و این اخیران پرتافته بود از جانب رقیبی و سردارов و هر دو پهلوان تاجیک هستند. اما مهم در اینجا نبرد خیلی هم خوب با تماشابینان. اکنون اینجا روزیقوف و رحیموف بازمایی رو آغاز کردن در وزن 100 کیلو برای به فینال برآمدن. با فرهادوف مبارزه میبرند. بله با فرهادوف مبارزه میبرند و باید بگیم که روزیقوف در بازمایی گذشته خیلی هم خوب هنرنمایی کرد و بر بسیاری حریفانش پیش از مهلت ظفر. محمد روزیقوف پهلوان خوب بود. در دیدار اول دو مرتبه که مبارزه برد خیلی پیش از مهلت رقیبانش شکست داد. و این فرهادوف برادر همون رحمت الله فرهادوف است. برادرانی که در کلوب ورزشی وستن تمرین میکنن هر دو زاده نوحیه درواز هستند. امروز من در نظر دارم این فرهادوف را روزیقوف باشد. پهلوان از شهر دوشنبه است. هر دو خوب گوشتین میگیرند، یکدیگر را خوب میدونند. این حتی برادر رحمت الله برادر خوردیش است، یعنی خیلی جوان است، همگی 18 سال دارد. پهلوانی که با کیمانوی کبود گوشتین میگیرد. پهلوان معروف است، خوب است، آینده خوب دارد چون برادرش اگر گوشتین گیرد. ببینید انا اکنون اولین وزیر حالت اسای کامی را میخواهد که رقیب را زیر چنگال 10 ثانیه دیگر گیرد. در همین فرهادوف محمد بک پهلوانی که ما را از حالا معرفی کردیم برای شما. نه ایپو تمام جنبست کردن. اینجا لیفر صدا بلند کنند. این وابستگی دارد از شور و شوق مخلصان است. شاید بلند صدا هم کند. اما در جمهوری تاجیکستان رفرون باید صدای بلند کنند، نه بر رفرون به مثل رفرون خارجی، چون که اینجا مخلصان شوق و شورشان یعنی محبت مخلصان نسبت به گوشتین زیادتر است. یعنی صدای مخلصان تاجیک صدای اصیل است، نه صدایی که از دور میشنوند. با این خاطر صدای داور دیگر در زیر صدای مخلصان پخش می شود. خب اکنون محمد بک در تابلو فرهادوف نشون میدهد. ببینیم چی خلاصه است. اونجا من فکرم 1-2 ثانیه شاید دیگر نمیرسه. در اونجا اگر در همون 2 ثانیه رو اگر پاوزه نقفا نمیخیر است، با طور تکنیکی مقرر شده است. در اون حالت دیگر اینو عوض کردن نمیشود. یعنی با طور اتوماتیک همون کارشناسان و هم کشفگران اساسی همین برنامه‌ای که با خصوص برای جودو است هم خیلی مقرر شده است که اگر رفت و
اینجا وزاری با فرهاد داده شد اون باز بازمایی ادامه می‌یابد. فقط پرتوفتی وزاری. بله دوستان ارجمند، 8 سالیا 9 سالیا. البته رقابت‌ها ساده نیستند و هم برای داوران هم برای مخلصان هم برای ما شاهریان که امروز این گزارش رو منظور شما کرده ایستادیم و در بسیار حالت‌ها البته پرتوف‌ها بحث طلب میشن و داوران مجبور میشوند که از ویدیو داور استفاده کنند تا اینکه توسط تصویر معلوم کنند کدام ورزشگر یعنی در این پرتوف یا خود این پرتوف و این پرتوف چی بها دادن ممکن است. حالا ما این دو پهلوان خیلی هم جالب دیدنی صورت میگیرد ولی نماینده هر دو هم که نماینده شهر دوشنبه هستند، نماینده کلوب وستن نسبتا در این سبقت فرهادوف برتری دارد. او هم در خط هجوم هم در خط دفاع توانست بر رقیبش برتری خود را نشان دهد، هرچند که حریفش روزی خوف در خود اینجا باز از پرتوف دیگر و این حلال است. شیپون است دیگر وزاری هم نیست. این حلال است، یعنی این بله شیپون است حلال دیگر. باهای دیگر داده نمیشه. دیگر جای شب که شبهه نیست. واقعا هم خیلی هم زیبا و دیدنی این پرتوف از طرف فرهادوف اجرا گردید و به قسمت فینالی راه خط گرفت. حالا برای منصور رحمان لازم است که بر مقابل رقیبش آنارش رو نشان دهد و بعدا از این جفت رقیب قسمت فینالی همین پهلوان فرهادوف شود. فرهادوف رو ببینید خیلی ماهرانه، ببینید در بعضی حالات خیلی هم عادی، ببینید سر سجی رو خیلی با سادگی اجرا کرد و خیلی هم زیبا است این حرکت. حالت تکرار بله. برای ما خوب نشون میدهد. آفرین. فریاد شیخوف برادر یکی از پهلوانان نامدار، همون از گلانی که ما در بالا قید کردیم زادگاه پهلوان پرور، همون جایی که چنین پهلوانان رو تربیت کرده است. ببینید فردوس با هجوم میگذارد، کمی در اینجا قواش پسندگی نکرد تا اینکه شاروخ رو پهلو افتاند. اینها شاید شاروخ نزدیکی 120-130 کیلو وزن داشته باشد، اما جمعی 100 کیلو است. این معنی را دارد که از 100 بالا دلخواه نفر که است 101 یا 190 کیلو هم باشد در جمعی 100 کیلو گوشتین میگیرد. بله دوستان ارجمند، سبقت های اساسی اکنون آغاز شدند برای به قسم فینالی راه خط گرفتن. حالا در میدان اساسی آزمایی دو پهلوانی واقعا ارزنده خیلی هم جالب دیدنی، شاروخ امیرخانوف از دسته خط لاندو منطقه کلوب و فردوس حیاتزاده با لباسهای کبود علاقه چند دقیقه است که آزمایی میکنند. فعلا در تبلو نتیجه نیست با برابر یک اصولی پیشی پای را استفاده کردن، ولی بدون درست داشتن دست حریف نمیتوان از این اصول خوب استفاده کرد. درست با شاروخ امیرخانوف درست شیدوی اول رو نشان دادن. برای کم فعال است، هجوم ها از جانب فردوس است. بر صورت شاروخ در گوشتین های ملی خیلی هم خوب مثل که شما میگید درخشیده است، خوب هنر نمایی میکند و امروز نیز ما میبینیم که او از امکانیت های در دست داشته فعلا استفاده برده نمیتواند در اصل، هرچند که در گوشتین ملی یعنی یکی از بهترین پهلوانان میدان است و خیلی هم میدان زیب است. یعنی اگر امروز اونایی که فیلم میآفرند از چنین پهلوانان استفاده برند با فکرم که بهترین هنرمند میشود این پهلوان. ببینید چه قامتی بلند و چه سیمای زیبا دارد. همون سبقت ادامه می‌برد. اینجا حالا شاروخ آزاره حتی حالت اصلا کامیه مراد جان گویا که ما را احساس کرد شاروخ. بله گفتهای ما رو و او گفتهای ما رو تصدیق کرد که نه او ارزنده است. قسمت فینالی برآمد. برای
در سبخط فینالی هنرنمایی کردن. احسن شاهرخ توانست از آخرین ذخیره‌های قوه خود استفاده کند و در این سبخط پیروزی به دست آورد. همانا در گلیم دیگر نیز قوازمایی‌ها برای به قسم فینالی برآمدن ادامه دارد. هر دو پهلوان هم تلاش اینجا خیلی هم حالا تکرار رو ببینید چگونه اشتباه کرد در اینجا فردوس اشتباه کرد و شاهرخ سوء استفاده از اشتباه رقیب در حال او را زیر چنگال گرفت. 120-130 کیلو رو دیگر از کجا روی دیگر بگردونید؟ شاهرخ او را آموخت در دقیقه اول. همدیاران عزیز، راقبان گشتنی جودو اکنون بازگشت بعد از توقف اندک با قسمت های فینالی. یعنی‌ترش وزن 81 کیلو است. اینجا پهلوانی که ما وصف از هنرش کردیم این رحمت الله بک فرهادوف است. با یک وزر این پهلوان پیراهن سفید پوشیده برای به دست آوردن مدال برنجی پیش صف می باشد. رقیبی او باشد پهلوان انمین امیر حمزه اسلاموف است. امیر حمزه اسلاموف در قسمت نیمه نهایی از دست رقیبش رسولوف سعید مختار شکست خورد و برای به دست آوردن نشان برنجی حالا تلاش دارد. رحمت الله بک جایزه در چمپیونات آسیا با میان نورسان به دست آورده بود مدال طلا را در گشتن جودو. دستپرور کلوب ورزشی واستان. تلاش بهره به دست آوردن نشانی حالا اما در همین تحت میگذارد دیگر قسمت های فینالی. رضا جان خوب می بود که فکر میکنم که اگر هر سال غیر چمپیونات تاجیکستان کلوب های ورزشی جودو، کلوب های جودوی مملکت یک مسابقه مثل چمپیونات تاجیکستان اگر میگذراندند خیلی هم با مقصد موافق بود. یعنی این هم باز برای عمومیت و رشد جودو در مملکت تکانی جدی میبخشید. بله فکر میکنم بسیار اقدام خوب است. هرچی بیشتر مسابقه ها دایر گردن همون قدر با منفیت ورزشکاران است. حالا چند ثانیه دیگر باقی مونده است. و در قسمت وزنی در قسمت فینالی وزن زیر 81 کیلو اقنظر نظرف مبارزه میبرد با سعید مختار رسولوف برای به دست آوردن مدال طلا. فرصت مناسب استفاده برده. باز یک چیزی رو میتونیم یاد رسیم که زمانهای اتحاد شوروی مثلا نفری که اینجا شیده حالا داده شد، نفری که جای اول رو میگرفت او امکانیتی راحت رو داشت برای چمپیونات جهان. نفری که جای دوم رو اشغال میکرد، جای دوم رو او همون وقتا شوروی رو در چمپیونات اروپا معرفی میکرد. نفری سوم در مسابقه های بین المللی، نفری چهارم و پنجم همچون ذخیره همه وقت پیش از هر یک اشتراک مسابقه با همون چمپیون اتحاد شوروی اونها گوشتی میگذارن. اگر همون چمپیون مغلوب میشد یا خوب گوشتی نمیگرفت او را تیز عوض میکردن. در بسیار حالت ها اونهایی که امروز چمپیون میشن تا آخری سال باید اونها پیش از هر یک مسابقه یعنی درجه بلند حتمی با رقم های دوم و سوم و چهارم تا ششم گوشتین گیرند. یعنی شاید در همون ماهی که او اشتراک میکند آماده نیست. اینجا پرتافت خیلی هم زیبا و عالی بود که وزر باگذاری شده است. وزری که در تابلو نشان داده شده است با سود پهلوان پیراهن سفیدی پوشیده. بله رحمت الله بک فرهادوف در اینجا با یک وزر پیش صف است و چند ثانیه دیگر باقی مونده است. حالا بحث در سر چی است؟ بحث به خاطر همون شیدوی دویمه که برای اسلاموف دوباره مرکز نشان داد. رضا جان توجه ظاهر نکرده به صحبتی که من داشتم. یعنی مقصد من این است که همین 6 نفر باید در طول سال نه اینکه در
مثلا مسابقه حتی در مسابقه بین الملل باید اشتراک کنند. یعنی از یکم تا ششم جایی که اشغال میکنند در مسابقه جمهوریوی یعنی چمپیونات تاجیکستان باید سرمربی و متصدیان کمیته ورزش فدراسیا یعنی آنها را در مسابقه ها یعنی استفاده برند. چون که اگر ما فقط پشت یک نفر کار کنیم نه همه وقت موفق میگردیم. حالا اینجا در پرته سبقت خیلی هم جدی صورت میگیرد. وقت به انجام رسید در اینجا بسودی یعنی اون امکانیتی است که ما یعنی ورزشگران رقم دوم سوم رو از دست نمیدیم. یعنی همه وقت آنها نیست در مشق‌های مشترک اشتراک میکنند. ما این پهلوان رو تبریک میکنیم و او به گرفتن مدال برنجی سرفراز گردیده. اولین مدال برنجی است که در روز دوم چمپیونات جمهوری تاجیکستان با همین وزیر نصیب رحمت‌الله بیگ فرهادوف پهلوان از کلوب ورزشی وستند خیلی ماهرانه رقیب را افتاد و این مدال برنجی را صاحب شد. نبردش برای به دست آوردن مدال برنجی است. یعنی این پهلوانی که در تن کیمانوی کبود دارد در قسمت نیمه نهایی برآمدن به قسمت فینال شکست خورد و منتظر شد یا انتظار شد صبرالله حکمت‌الله را. صبرالله حکمت‌الله پهلوانی خوب است، قد و قامتی گشتنگیریش بسیار هم زیبا است برای گشتن گرفتن، اما حالا تلاشش برای به دست آوردن مدال برنجی است که خیلی کوشش دارد در اینجا. دوستان ارجمند، آنهایی که در نزد تریدرو پذیرایی سبقت‌های فینالی شدند بعدی یک قوازمایی یعنی بعدی سه قوازمایی دیگر که در وزن‌های مختلف دایر می شود شاید سبقت‌های فینالی در وزن‌های 81 90 100 و جمعی 100 کیلو برگزار گردد. حالا باشد پهلوانان برای مدال برنجی با هم قوه سنجی میکنند. اینجا کرامت‌الله حکمتوف، سیرالله حکمت‌الله‌یف قوه سنجی دارند. حکمت با لباس‌های کبود است که با تازگی او اصول رو اجرا کردند و یک امتیازی وزر صاحب شده است و همین طریق ما میتوان گفت که امروز این مسابقه سنجشی مهم است پیش از آغاز سال المپیکی سال 2020 در توکیو برگزار می‌گردد و آرزوی تمام ورزشگران جهان این دریافت راحت به این بازی‌ها میباشد که امروز کمیته ملی المپی مملکت در همکاری با کمیته کار با جهان ورزشی نزد حکومت جمهوری تاجیکستان فدراسیون جودوی کشور کارهای زیادی را بهر دریافت راحت به بازی‌های المپی عملی می‌نمایند. حالا این تلاش ورزشگر فعلا بی‌نتیجه بود و پرتافتی بدون امتیاز بود. یعنی پرتافت اگر با یک شانه باشد یا با یک پهلو حتمی رفر با چنین پرتافت ها یا با استفاده چنین کامبیناسیون اصول ها واگذاری میکند و همان هر دو پهلوان هم باز در تلاشی طرف خود را پیدا کردن هستند. کوشش میکنند که از امکانیت ها و ذخیره آخری قوای خود که آنها از صبح امروز از ساعت 10 تا این لحظه قوه آزمایی دارند و ما با آنها احسن میگوییم که با هنر والای خود خاطر هزارها مخلصان را شاد گرداندند و چیزی که پیشتر عرض کردیم شما در شبکه ورزش بمانید شاهدی بهترین قوه آزمایی گشتنی طرز جودو در سال 2019 میگردید. تو فرجام سال روزهای به شمار باقی مانده است و بعد چند روز بهترین
ورزشکاران سال 2019 با پیشنهاد کمیته کار با جامعه ورزشی نزد حکومت جمهوری تاجیکستان و دیگر تشکیلات ورزشی کشور معلوم می‌گردند و بیشتر اون خوشبختانه که امروز با عنوان چمپیون تاجیکستان سرفراز می‌گردند آنها کشور عزیزمون را در سال 2020 در مسابقه بین المللی معرفی خواهند کرد. در اینجا نبرد رو تماشا کنید. ببینید دو پهلوانی که یکی از قسمت نیمه نهایی شکست خورده است و دیگری از قسمت رقابت‌های تسلابخش برای به دست آوردن مدال برنجی آمده است. پای در اینجا حکیموف بسیار هم کرامت‌الله حکیموف هجوم میکند برای یک آوازار دیگر صاحب شدن، اما برای حکمت‌الله باشد. حکمت‌الله پهلوانی است که صبرالله حکمت‌الله پهلوانی است که در اینجا تلاشش از رقابت‌های تسلابخش به اینجا رسیده است و نبردش همیشه برای به دست آوردن نشان برنجی است. اگر رفت و در این جودا موفق گردد پس ببینید هجوم نوبتی حالا حکیموف دفاع میکند برای حکمت‌الله صبرالله لازم است که یک وزر لااقل گیرد تا به قسمتی در گلدن سکو برای پیشنهاد کنند، اما برای حکیموف لازم است که فقط خود را نگاه دارد. هجوم نوبتی یک شیدای دیگر حالا نقش بازی کردن نمیتواند. فقط این هجوم های پیوسته صبرالله حکمت‌الله به خاطر است که رقیب را توکل کند، دیگر یک وزر کمتر از او است، با این خاطر تلاشش زیادتر است نسبت او. ببینید هجوم میکند، شاید شیدای دوم را هم نشان دیدن، اما شیدای دوم نیست، نقش ندارد. این آخرین نیروی قوه خود را این پهلوان میخواهد استفاده کند. الکی احساس میکند که در این سبقت الکی سبقت را باخته است و اون آخرین قوه خود را اقلا برای مربیان و مخلصانش میخواهد نشان دهد. شاید شانسی او میشد و باز یک اصول دیگر اصولش تا آخر انجام داده میشد، ولی نه همه وقت در گشتین چنین اصول ها تا آخر انجام داده میشن، زیرا این نمود ورزش از هر یک ورزشگر نیروی قوی کلان را طلب میکند، زیرا اونایی که مثلا در مشق‌های خوب اشتراک نمیکنند نمیتوانند پیروزی به دست بیارند. همین طریق ما برنده مدال برنجی را در این مسابقات صمیمانه تبریک میکنیم و امیدی اشتراک را در مسابقه‌های باز بین المللی و جمهوری در سال 2020 خواهیم کرد. دوستان عزیز، اکنون قسمت فینالی دو پهلوانی که هر دو از دانشکده تربیت جسمانی برنامه جهان پهلوان سعید مومن رحیموف هستند. سعید مختار حالا ببینید اکنون اقنظر نظرف پهلوان ناحیه حصار در حال به هجوم میگذارد. سعید مختار رسول پهلوانی که حالا تحت رهبری رؤوف حکمتوف مشق میکند. طالبوف هم مشق کرده است در خال احمد طالبوف و پهلوانانی هستند که یکدیگر را خوب میدانند. در وزن تا 73 کیلو در مسابقه های بین المللی شرکت ورزیدند. هر دو پهلوان در وزن تا 73 کیلو هنرنمایی میکردند. حالا باشند اکنون وزن را بالا بردند تا 80. وزاره در اینجا حالت وزاری از ایکامی را میتواند اقنظر نظرف ببینید سرول باید پای را رها کند و بعدا سعید مختار رسولوف را زیر چنگال قرار دهد. بسیار حالتی عجیب بود در اینجا مبارزه. یک وزاری اکنون حق نظر نظرف را با پیش میبرد. این پهلوان پیراهن سفید پوشیده سال 2019 همین سال در قهرمانی جهان گوشتین کورش برنده مدال برنجی گشته بود. جام نوروز رو در سال 2019 با نشان طلا دوباره از جمله نبرد این پهلوان با خواجه‌زاده بهروز بسیار هم جالب و خاطربان بود. اکنون برای سعید مختار رسولوف لازم است که جبران نماید اثری را. ببینید دست و چنگال هجوم های حق نظر نظرف. اکنون سعید مختار آموخته است و این پهلوان با هجوم میگذارد. نوبت دیگر سعید مختار
قسمت حق نظر صدا میکنن و قسمت سعید مختار را بله اجرا کردن قوا نمیرسد برای سعید مختار رسولوف که علاقل رقیب را پهلو افتاند. سهراب رحیموف داور مرکز از سلاله رحیموف ها. نوبت دیگر حق نظر سعید مختار اولو دست میگیرد. هر دو هم از یکدیگر جدا میشن. باز نزدیکتر اکنون بسیار امکاناتی زیباست. اوه این پان انا این پان است 100%. آفرین حق نظر نظرف اکنون چرا است که در وزن تا 81 کیلو اولین مراتبه نشان طلای قهرمان تاجیکستان را در این وزن میگیرد. هر دو دانشجوی دانشکده تربیت جسمانی برای جهان پهلوان سعید مومن رحیموف هستند و این دو پهلوان برای به دست آوردن نشان طلایی تلاش ورزیدند اما پیروزی برای حق نظر نظرف. آفرین رسول اعظم حالت تکرار را میبینیم. در حالت تکرار ماهرانه بسیار جالب. باور کنید این پرتاب در گشتن ملی تاجیکی حلال است 100%. دیگر حاجت برای شرح نیست. رحیموف اولوغبک برادر تیمور رحیموف است. این پهلوان همگی 18 سال دارد. همین پهلوانی که ما میبینیم این برادر تیمور رحیموف است. پهلوان سنگین وزن است. رقیبی او باشد سروش کریموف پهلوان از ولایت سوخت ناحیه جبار رسولوف دهه زرافشان. مکتبی ورزشی که تحت رهبری شاهین گلوف مشق ورزی میکنند. حالا ببینید اکنون مبارزه برای به دست آوردن نشان دومی برنجی در وزن تا 90 کیلو است. اولوغبک سروش تیمور رحیموف روز کرد که برادر من کمی بیمار بود و بعد از بیماری ما رو اجازه دادیم برای گشتین گرفتن. حالا این پهلوان 90 کیلو هجوم میکند پیوسته. هجوم هایش پیوسته به سمت رقیب است و هجوم های او به سمت رقیب به خاطر است که یک شیدو برای سروش کریموف داور مرکز نشان داده است. ظریف نظریف داور درجه بین المللی در گشتن جودو. سروش کریموف پهلوان ولایت سوخت حالا تلاش دارد که بر مقابل رقیب ارزشمندش کار را سامان دهد. کمی رقابت این جفت آرامتر میگذرد. اما ببینید در اینجا ایپان اولوغبک رحیموف را داور مرکز نشان میدهد که پرتافتش ایپان بود. اکنون دوستانی عزیز برادر تیمور رحیموف اولوغبک رحیموف پهلوان از ناحیه رودکی رقیب را به تخته پشت افکند و برنده مدال دومی برنجی وزن تا 90 کیلو شد.
دوستان عزیز اکنون قسمت فینالی وزن تا 90 کیلو در اینجا پهلوان با پیراهن سفید اسرائیل الرحیموف است. پهلوان است که شهر دوشنبه رو معرفی میکند. رقیب او باشد شیرافکن سرداروف، اما پهلوانی که برای قسمت نیمه نهایی یکی از پهلوانان نامدار آیت الله قمر را مغلوب کرد و با قسمت فینالی برآمد. حالا تلاش برای به دست آوردن نشانی طلا است. در اینجا تلاش های این پهلوانان خوب است و هر دو کوشش میکنند تا اینکه موفق گردند. حالت نگاه داشتند در اینجا از جانب اسرائیل رحیموف، حالت اسای کامی را رقیب را داشتند. دوستان ارجمند، مخلصان سرشماری ورزش، حالا شما مستقیما گزارش رو از جریان چمپیوناتی تاجیکستان اوید به گوشنی طرز جودو سابقه فینالی تماشا کرده شدید. این قسمت فینالی وزن 90 کیلو است که اسرائیل رحیموف و شیرافکن سرداروف با هم آزمایی دارند. تا این لحظه علاقه غالب در کیلو معلوم شد و حالا باشد سابقه در وزن 90 کیلو قسمت فینالی ادامه دارد و بسیار چهره های نو امروز در میدان هنرنمایی کردند که برای متخصصان نمایندگان فدراسیا مربیان واقعا امکانات خوبی انتخاب بهترین چهره ها در این میدان بود که طوری درست هم سابقات خیلی هم سابقات ها جالب دیدنی در این میدان گذاشتند و حالا هر دو پهلوان هم فعلا نتیجه به دست نآوردند. فقط یک شیدو یک از این پهلوانان گرفته است در آغاز سابقات، ولی در کل قوه ها برابرند، نتیجه مساوی است 0-0 و هر دو پهلوان هم کوشش دارند که در همین وزن شما چونی که میدونید کامرانشاه استاپیریان برنده مدال طلای چمپیونات آسیا، یعنی او اختیارش 2 مرتبه به گرفتن این نتیجه در وزن 90 کیلو نایل شده است. همچنین غالب یک قطار مسابقه های گران پری، گران سلام و دیگر نتیجه بلند ورزش رو به دست آورده است، ولی از سبب آنکه او باید در مسابقات استادان جودوی جمهوری مردمی خیتای اشتراک کند، امروز در این مسابقه اشتراک ندارد و ولی بهترین ها نیز باز در این وزن خیلی هم امروز با هنری بالای خود خاطری پلیسان را شاد گرداندند. همانا سابقات ادامه دارد با هجوم های طرفین. بله، در اینجا اسرائیل رحیموف فاول است. پهلوان است که از کیمانوی سفید بابر کرده است و همیشه هجوم میکند. در حالتی اگر کم فاول بودن پس شیدوی دویوم را ریز فاروق صابیروف برای این پهلوان برای انقطاع شیرافکن سرداروف. شیرافکن سرداروف در دور نیمه نهایی خیلی فعال بود. ببینید حالا اکنون نوبت دیگر و افسوس که این دست را رها کرد. در حالت دست را رها کردن پس امکانیت را از دست میدهی. اینجا باز اشتباه از جانب رحیموف بود. این پهلوانی که خیلی خوب میدرخشید اما رفته در آنجا دست را رها کردن معنای آن را داشت که امکانیت را از دست میدهد. خب دوباره ببینید حالت تکرار را خیلی ماهرانه. باور کنید اگر گریبان مستحکم می داشت شاید پیروز هم میشد پیش از مهلت. نوبت دیگر اکنون اینجا شیرافکن سرداروف، اما برای چی باشد که شیرافکن سرداروف حالا خاموش است؟ چون رقابتی پیش داره هنرش را نشان نمیدهد. حالا فاروق صابیروف چرخ زنان نظارت میبرد. اگر رفت و کم فعال باشند پس شیدوی نوبتی را نیست نشان خواهد داد. اوه نه، اینجا هجوم شیرافکن سرداروف بود. سرداروف شیرافکن هجوم کرد. اکنون شاید برای رحیموف شیدو نشان دهند. بله دوستان ارجمند، اینجا شیرافکن سرداروف که در سابقه گذشته برای به قسمی فینالی برآمدن با آیت الله اکنون دو شیدو شد. ببینید از دسته خطلاندو خیلی هم آزمایی این دو پهلوان وزنین گذشت و
дар фарҷоми тақрибан дақиқаҳои ё худ гӯем сонияҳои охири қувозмоӣ фақат Шерафган тавонист бар ҳарифи пурзури худ Оятуллои Қамар аз минтақаи кӯлоби вилояти Хатлон пирӯзӣ ба даст биёрад ва ба қисми финалӣ роҳ хат гирад. ҳоло ӯ муқобили ин паҳлавон низ аз тамоми имкониятҳо мехоҳад истифода кунад, вале феълан ӯ муваффақ нест, чунки тақрибан қувваҳо дар ин қувозмоӣ баробаранд. ҳоло шояд барои Раҳимов шидои аввалронишо диҳад Фарух Собиров, ба хотире ки ӯ низ камфаъол аст ва фақат такя мекунад ба ҳамун даст ва кореро иҷро карда дар ин лаҳзаҳо дигар додани шидо фикр мекунам ба мақсад мувофиқ набуд. Барои ҳамин ҳам рефер ба хулосае омаданд ки баъди адиқтараш вақти иловагӣ ғолибро маълум кунад. Барои ҳамин ҳам ино гӯшти намегиранд охир. гӯштини хуб намегиранд. Дар қисмати финалӣ ҳастанд. Ҳарду гӯё дар рақобатҳои аввал ҳастанд. Ба ин хотир бояд фаъол бошанд. Ба ҳар сурат Сардоров нисбат ба ҳарифаш вазъияташ фарқкунанда аст, яъне аз ҷози он ки ду шидо дорад ва ҳар лаҳза дар ҳолати додани шидои сеюм ӯ аз идомаи мусобиқа маҳрум мегардад. Барои ҳамин ҳам барои ин варзишгар то андозе албатта ин сабқат ки дар оғоз хеле хуб ҳунарнамоӣ кард, то андозе мушкил мегирад. Ба ҳар сурат ин сабқати финалӣ аст ва тамоми захираи қувваҳои варзишгар ки барои ин мусобиқа тӯли як сол омода шудааст, дар ин рӯзе ки масалан мусобиқа баргузор мегардад, ҳатмӣ пеш аз ҳар як қувозмои фикрҳои мухталиф омодагӣ муқобили ҳар як аст. Вале инҷо партофт то охир расонда нашуд, ҳарчанд ки оғозаш хеле ҳам зебо буд, вале анҷоми он на чандон. Ва инҷо ба паҳлавон бозо ба Раҳимов огоҳи шидо дода мешавад ва ҳамоно сабқат партофт сардастар. Инҷо Раҳимов аст. Исроил Раҳимов тавонист он захираи охири қувваи худро равона кунад муқобили Шерафган Сардоров ки ӯ низ хеле ҳам паҳлавони умедбахш аст ва вале шонси Исроил дар ин сабқати вазни то 90 кило хандид ва ӯ ба унвони олӣ чемпиони Тоҷикистон дар соли 2019 шарафёб мегардад. Воқеан ҳам ин ҳарду паҳлавон ҳам ҳунари воло дар майдон нишон доданд, ҳам Шерафган Сардоров ва ҳам Исроил Раҳимов. мо ба ҳар сурат барои ҳунарнамоии зебои ин паҳлавонон ба ҳарду онҳо изҳори сипос мекунем ва Исроил Раҳимовро барои медали тилло ва Шерафган Сардоровро барои медали нуқра бори дигар табрик мекунем. Раҳматуллобеков Фарҳод, паҳлавоне ки миёни наврасон дар миқёси ҷаҳон ҳунараш олӣ буд, барандаи медали тиллои ҷоми Осиё аст. Саид Мухтор паҳлавон аз водии Ҳисор аст. анамин паҳлавоне ки чеҳрааш имрӯз нисбат ба рақибон хубтар дурахшид. чаҳор нафар, ду дар мақоми сеюм, яке дар мақоми дуюм ва барандаи медали тилло бошад. унвони қаҳрамони Тоҷикистон дар намуди гӯштини ҷудо дар соли 2019 аз риштаи гӯштини олимпии ҷудо Ҳақназар Назаров, акнун Акмал Муродов дар вазни то 81 кило, шояд рақиби минбаъдаи Акмал Муродов ҳамин Ҳақназар Назаров бошад.
ولو در وزن تا 81 کیلو در مسابقه های بین المللی جمهوری تاجیکستان را اکمل مرادوف معرفی بکند. یکی از پهلوانان خیلی خوب هم است. دوستان عزیز، اکنون مبارزه برای به دست آوردن مدال برنجی است. نظیرов است، پهلوانی که در یک تگ سفید به بر کرده است. بر مقابل رحمان منصور مبارزه میبرد، پهلوان جوان و امیدبخش اما اپان است. آفرین. نظیرов در اینجا دلشاد پهلوانی سفید پوشیده رقیب را در مهلت کوتاه‌ترین شکست داد. یک فرصتی خیلی هم کم. арай гоши техникаи баланди гӯштини ҷудо. ҳоло ҳолати такрорро ҳам мебинем. ан ҳамин аст. арай гоши сари кетф кардан, адами паҳлӯ камар партофтан ава ин ипон аст ки дигар ҳоҷат барои тафсир нест. ҳатто тариқи гиребон рақибро абуғӣ кардан. ҷураев бошад. озодбек аст. ин паҳлавон аст ки ҳоло каме аз рақиб дурӣ меҷӯяд худро. розиқов ҳуҷум мекунад. пайваста ҳуҷумҳои ин паҳлавон ба назар гирифта шудааст. бубинед дар вазни то 100 кило ин чеҳраест ки акнун бори аввал медурахшад лоақал барои ба даст овардани. خیلی خوب. نوبت دیگر الوکی لورو با کار بردنی است. باز محمد روزیقوف دست و چنگل خوبتر بگیرد و برای اصول را استفاده بردن، اما خود کمی قوت بسندگی نمیکند که رقیب را به پهلوی دیگر افتاند. وزن تا 100 کیلو مبارزه برای به دست آوردن نشان دوم برنجی است. حالا بعد از حجمه دواری مرکز هر دو هم دوباره وصل می شوند. دست چپ و راست می خپند و حالا فاروق اکنون خلاصه خود را می برآورد که به هر دو شیدو دهد. اگوشت اینگیرد سر کتف. اوه وزاره اکنون وزاره بسود پهلوان پیراهن سفید پوشیده سوء استفاده است. اصول رقیب است. جورایف آزادبک دوستانی ارجمند سبقت برای نشانه برنجی چمپیونات تاجیکستان در وزن تا 100 کیلو ادامه دارد. اینجا حالا از روی نتیجه تابلو که تا فرجام بیش از 1 دقیقه وقت مانده است. جورایف با یک وزری در این سبقت پیشرفت می باشد. هرچند که ما حریف او را در سبقت های گذشته روزیقوف تو سبقتی که به قسمت فینالی باید را خط می گرفتند مغلوب شد. در خودمای پیشکی بر حریفان پیش از مهلت غلبه کرده است، ولی
баъдан дар ин ду вохӯрӣ як бора ба хатогоҳии ҷиддӣ дар рафти озмоӣ роҳ медиҳад ки ин сабаби бохтӣ шудааст. ин аллакай дуюмин вазари аст, вазари аваситаи ипон ва ҳамин тариқ дар ин сабқат ҷураев ғолибият ба даст меорад ва ба гирифтани нишонаи биринҷии чемпионати Тоҷикистон дар соли 2019 комёб мегардад. мо ӯро ба ин ғалаба табрик мекунем. ҳарду ҳам ҷуфти ҷадид аст, яъне бори аввал ҳастанд ки дар қаҳрамонии Тоҷикистон ба қисмати финалӣ роҳ меёбанд. ҳарду қаблан онҳо дар қисмати финалӣ набуданд, бахусус дар вазни то 100 кило. ин чеҳраҳои ҷадиди гӯштини ҷудо акнун бори аввал мубориза барои ба даст овардани нишони тиллоӣ доранд. маҳмадбек фарҳодов паҳлавонест ки дар клуби варзиши Вастан машқ кардааст. бубинед, ҳоло ҳуҷум мекунад, даст намедиҳад. дар инҷо рақиб низ мадёр солиев, ӯ низ дасти худро барои фарҳодов намедиҳад. ва ин ҳолат Соҳроб Раҳимов довари марказро шояд бетараф нагузорад. бале дӯстони арҷманд, акнун он қуввозмоие ки шояд шумо имрӯз интизораш буред сабқати финалӣ аст ва ду паҳлавони ҷавон дар вазни 100 кило ки маъмулан дар қисмати финалӣ бештар шумо ҳунарнамои Сайҷалол Саидовро медед. имрӯз мана ин ду ҷавони хушбахт дар сабқати финалӣ ҳунарнамоӣ доранд. ҳоло ҳар ду паҳлавон ҳам талош доранд. феълан дар дақиқаҳои аввал на Маҳмадбек, на Мадёр аз имкониятҳо ба таври бояд шояд истифода бурда натавонистанд, ҳарчанд ки чунин имкониятҳо дар рафти сабқат вуҷуд доштанд. Мадёр аз дастаи хатмонду аст. биёед бубинем ҳамин лаҳзаро бубинем ки дар ин ҷо ҳуҷумҳои пайвастаи Муҳаммадбек Фарҳодов аст ки дар ин ҷо чӣ гуна бисёртар аст. ҳар лаҳза ба ҳуҷум мегузарад, дар ҳоле ки якдигарро хуб намедонанд. бори аввал ҳастанд ки онҳо мубориза мебаранд. аз ин хотир бояд ин лаҳзаҳоро ба назар гирифт ки чӣ гуна ҳуҷум мекунанд миёни якдигар. ҳоло дар ин ҳолат шояд шидои аввалро барои ин паҳлавонон нишон диҳанд, барои камфаъол буданд, чунки майл ба гӯштин доштан аз ҳама муҳим аст. дар ин ҷо бояд сараввал ҳуҷум кунанд. дар қисмати финалӣ мардум тамошо мехоҳанд кунанд. бубинед, ҳоло Маҳмадбек Фарҳодов гиребони рақибро хуб доштааст. Солиев бошад, каме дурӣ мечӯяд ва дар ин ҷо усули худро нишон доданд. ҳоло акнун васл мукадаст, аммо қувва намерасад. фаъолӣ Маҳмадбек Фарҳодов аммо бар аъло эҳсос мешавад. ин қаҳру ғазаби Мадёр Солиевро овардааст. ҳоло Солиев ин паҳлавони шаҳри Кӯлоб фосиларо дур мегирад. Маҳмадбек бошад, наздиктар мешавад, дасти рақибро пайдо карданест. агар дастро гашта баргашта надиҳад, пас шидо медиҳад. бубинед, ин ҳолатро пай бурд акнун Раҳимов, Соҳроб Раҳимов. ҳоло шояд хулосаи худро барорад. барои Мадёр Солиев шидо нишон медиҳад. бале, офарин. анакнун Соҳроб Раҳимов офарин. гӯштини ҷудоро хуб медонад. барои Мадёр Солиев лозим аст. акнун Мадёр баъд аз ин шидо фаъол гардид. ҳоло хуб ҳаракат мекунад. ҳардо рақибро маҷбур мекунад ки ба зору шинонад. бубинед, ҳуҷум мекунад, ӯро аз майдон бароварданӣ мешавад. дар ин ҷо Маҳмадбек ин вақти дигар аст. ҳоло наздиктар меорад. ин вазн низ барои Маҳмадбек Фарҳодов ҳатто аз эҳтимол дур нест ки такроран иҷро кардани, яъне даст кашидан аз усулҳои рақиб маънои шидоро дорад, шидои дуюмро. навбати дигар
حالا اکنون در اینجا مادیار سولیف فعال میگردد. کمی دیگر باقی مونده است و گلدنسکو حتی باز گردد حسابش. این برادر خوردی رحمت الله بک فرهادов است. پهلوانی کیمانو سفید میرشیند اما قوا نمیرسد. در اینجا حالت ترک گریبان باقی کرده و بسیار هم انا اکنون این آواز چونه شد. دوستان عزیز در وزن تا 100 کیلو پهلوان محمد بک فرهادов پهلوان یک تگ سفید پوشیده عنوان قهرمان تاجیکستان در وزن تا 100 کیلو را شایسته گردید. این چهره جدید بار اول است که در وزن تا 100 کیلو به این عنوان میرسد. مبارک باشد و رقیبی باشد. حالت تکرار را طلب میکنند. حالت تکرار را میبینیم. دستیو با فکرم از این سبت نامعلوم است. از این سمت نامعلوم است. من خواهش میکردم من همین لحظه رو نشون آنایی نایجد دستم نفی شورده است و بله گلدنسکو رو حساب را باز کردند. نه اینجا تسلیم نشده است از روی نگاهی که ما در اونجا دیدیم. اما کاری سولیف کمی ضعیفتر است. اما اگر با چنین شکل گوشتین گیرد مادیار سولیف پس دست از چنگال رقیب گوشتین گرفتن نمیخواهد. این وضع میتواند که شیدای سیوم را برای داور نشان دهد. ظریف نظریف را تربیه کرده است که در اینجا موفق گردد. هر دو خسته شدند. در اینجا هجوم از جانب فرهادов بود. نه اکنون با چنین شکل گوشتین گرفتن باید سولیف گوشتین گیرد. محمد بک فرهادов باشد فعالتر است نسبتی او. اگر رفت و یگان اصولی غیر چشم داشت را نشان دهد شاید در آنجا موفق گردد. معلوم است که هر دو خسته شدند. حالا هر دو را شیدا میدین اوا خانسا که مکه در اینجا فرهادов محمد بک برنده مدال طلا می شود. انامین اولوغبک رحیمов از دست آیت‌الله قمر شکست خورده بود. این پهلوان سنگین وزن و هر دو رقیبان حالا در مقام سیوم هستند. در مقام دوم قرار گرفته است شرافکان سرداروف دانشجوی دانشکده تربیت جسمانی به نام جهان پهلوان سید مومن رحیمov و همچنین
исроил раҳимов ба гирифтани нишони тиллои вазни то 90 кило мушарраф гардид. вазни 100 кило ҳам талош бисёр ҳам қавӣ буд, бахусус қисмати финалӣ вазни то 100 кило паҳлавононе баромаданд ки ҳарду чеҳраҳои ҷадид буданд. ава яке дар мақоми аввал ва дигаре дар мақоми дуюм қарор гирифт. аниқтараш муҳаммадбек фарҳодов муаллифи медали тилло шуд. ава рақиби ӯ маҳдиёр солиев бошад, дар мақоми дуюм қарор гирифт. як вазни дигар набардҳояш боқӣ мондааст дӯстони азиз ва ба ҳамин чемпионати ҷумҳурии Тоҷикистон дар намуди гӯштини ҷудо дар рӯзи дуюм хотима хоҳад ёфт. як вазни дигар боқӣ мондааст дӯстони азиз, вазни ҷамъи 100 кило. ҳоло муборизаи паҳлавонон барои ба даст овардани нишони биринҷӣ, аввалин медали биринҷӣ вазни ҷамъи 100 кило. Сафаров Саидҷон аст, паҳлавони пироҳани сафед пӯшида. ва Назриев бошад Давлатҷон, фарзанди яке аз паҳлавонони шинохтаи ҷумҳурии Тоҷикистон Хайрулло Назриев аст ки бар муқобили ӯ мебарояд. ду паҳлавони сангин вазн. Сафаров ҳуҷум буд. Назриев бошад. Давлатҷон худро канор гирифтааст. ҳоло дубора бо ин шакл ҳуҷум мекунад. Назриев аввалин шидоро барои Сафаров довари марказ нишон медиҳад. Назриев бародари ӯ Навакак дар гӯштини ҷудо ҳам хуб дурахшида буд. Шарифҷон Назриев, акнун Давлатҷон Назриев низ ва мисли бародараш дар вазни ҷамъи 100 кило онораш хуб аст. падари онҳо Хайрулло Назриев аввалин нафарест ки медали биринҷии бозиҳои осиёиро ба хазинаи варзишии ҷумҳурии Тоҷикистон шомил кардааст, ворид кардааст. бале, ҳоло бубинед акнун дар инҷо Давлатҷон фаъол мегардад, аммо фаъолию дуру дароз давом намекунад. ҳолати асаи коми метавонист ки дар инҷо рақиб Сафаров Саидҷон ба фикрам Саидҷон дасташ лаб бардошт каме. Аслан миёни мубориза миёни паҳлавонони сангинвазн хеле душвор аст ва сангин ҳам аст. метавонад ки як ҳаракати ноҷо
аллат бардоштанаш аз эҳтимол дур нест. шидои дуюмро барои ҳарду паҳлавон нишон медиҳанд. агар рафту камфаъолтар гардад Сафаров, Саидҷон пас тарки майдон хоҳад кард. шидои сеюм таҳдид барои бохташ аст. حالا سعیدجان فعال میگردد. نصریف در اینجا فعال میگردد و دولتجان نصریف همگی 18 سال دارد. این پهلوان ولایت ختلان شهر کولاب. ظریف نصریف برای مشق میدهد. افتیدنی با پهلو کمی حالتی پر هیجان بود. شیدوی سیوم اکنون برای گوشتی نگرفتن سعیدجان سفرов تهدید برای باخت است. حالا حجمه میگوید داور مرکز. دست و چنگالی هر یک دیگر است. یک نوبت دیگر سعیدجان سفرов برای هجوم کردن طریق دست چپ میدهد. نظریف هر دو گوشتی نمیگیرند. حالا در حالت هر دو را شیدو نشان دادن. بله برای سعیدجان سفرов خانساکی مک است و نظریف برنده مدال برنجی شد. بیانزاده فردوس پهلوان است که تحت رهبری رزق‌الدین ایپان آفرین. فردوس بیانزاده در مهلت کوتاه‌ترین رقیب را با تخت پشت افکند و مؤلف مدال دوم برنجی وزن جمعی 100 کیلو شد. اکنون فقط قسمت فینالی باقی مانده است. حالا حالت‌های تکرار را می‌بینیم که در اینجا فردوس با وصول بلندی арай гош рақиб ро ба тахта пушт афтонд. شاهرخ امیرخانov پهلوان سنگین وزن اکنون مبارزه میبرد با یکی از چهره‌های معروف گوشتین تاجیک فریاد شیخов. رحیمов داور مرکز هر دو رو به نزد خود دعوت میکنه طریق دست و شروع از رقابت. شاهرخ امیرخانov پهلوان است که در ولایت ختلان شهر کولاب تحت رهبری ظریف نظریف. بله احترام رقیب در گشتن جدا از همه مهم است. مشق و تمرین کرده است. فریاد شیخов پهلوان است که انمون دهه یزگولان انمون جایی که ما پهلوان پرور گفتیم، انمون جا برادر یکی از پهلوانان نامدار
شیرزاد شیخوف ما شیخوف شیرزاد دیگر. اوهو در اینجا بسیار هم حالتی مشکل بود. شمشاد شیخوف حالا نشون میدهد که در اینجا فریاد شیخوف میگوید که کار نبود مخلصان است. حالا صدا بلند میکنند. فریاد اینجا فریاد مخلصان رو با بار آورده است. شاروخ امیرخانوف اولین شیدا را از جانب داور مرکز برای نشان میدهند. حالا حجمه نشده است. بله هر دو را شیدا میدهند. فریاد شیخوف اکنون برای هجوم کردن آماده است. شاروخ سمت دیگر را پیشه گرفته است برای گذشتن از سمت دیگر. شاروخ امیرخانوف خود را کنار میگیرد. کم فعالی شاروخ را میبینند. حالا فریاد شیخوف بر مقابل این پهلوان سنگین وزن هر دو مبارزه دارند. شاروخ گشتینی خوب میگیرد. اگر راستا گیرد قد و قامتی او خیلی خوب است. اما فریاد نسبت به شاروخ در اینجا افضلیت دارد. اوه اکنون شاروخ امکانیت پیدا کرده است. اوه برای شاروخ امیرخانوف نیست کمی دیگر باقی مونده بود که هنر بلند خود را نشان دهد. اکنون شاید هر دو نیرو گرفته باشند از پهلا افتیدن شاروخ امیرخانوف. فریاد شیخوف باشد این پهلوان سنگین وزن تحت راهبری اعظمی ساقوف مشق ورزی کرده است. شیدای دویم را برای شاروخ نشان داد داور مرکز. حالا فریاد خوب داشته است و زاره حالتی اسایکومی داشتن برای فریاد میسر نگردیده است. فقط با امتیاز وزاری فریاد شیخوف با پیش میگذارد. کمربند اصلاح بنمایند. حالت تکرار را میبینیم که در اینجا فریاد شیخوف چگونه میسر شد برای پهلا افتادن رقیبش. اکنون دوباره حجمه از جانب داور مرکز. شاروخ امیرشیف دانشجوی دانشکده تربیت جسمانی برنامه جهان پهلوان سیمونی رحیموف است. اوه فریاد مخلصان. شاروخ هم در اینجا عکس اصول را استفاده بردن شده اما کارش برار نکرد. مردم نیست قسمت شاروخ و قسمت فریاد صدا بلند میکنند. فریاد مخلصان به خاطر فریاد و شاروخ است. این دو پهلوان سنگین وزنی که در مسابقه های بین المللی داوطلبی اساسی محسوب میشوند. اوه شاروخ اکنون هجوم کرد. این پهلوانی که مناسفه در اینجا خواست که فعال باشد.
حالا فریاد چند ثانیه آخر را میخواهد که با سود خود انجام دهد، اما برای شاهرخ لازم است که جبران کند این حالات را. یک شیدوی دیگر تهدید برای خنساک مکی است برای شاهرخ. و اکنون دوستان عزیز در وزن جمعی 100 کیلو فریاد شیخов برنده مدال طلا گردید. دوستان عزیز حالت تکرار را ما امکانی نداریم که ببینیم. حالا لحظه های تکراری این رقابت پیشکش شما میگردد دوستان عزیز و مراسم سپردن تحفه ها در وزن جمعی 100 کیلو باقی مانده است و با همین بعدا چمپیونات جمهوری تاجیکستان در گشتن جودو به انجام خواهد رسید. Beş sene şunu.